ها ته يار جيئن هتي مان بلاگنگ ٺاهڻ آيو هيم ممتاز نه ئي چان سپير گرائونڊ ۾ ۽ مونکي هڪ پنهنجو پرين پيارو تمام دوست مليو آهي جيڪو يوٽيوب تي هن وقت سٺو ماشاءالله ڪم به ڪري رهيو آهي جنهن جو نالو آهي مير حسن صاحب. پاڻ به ٺاهيندي. وعليڪم السلام چال حال خير سڀ امن. ته جيئن ته مان توهان کي پهريان به صلاح ڏئي چڪو هوم ته هي مائيڪ توهان وٺو، هي مائيڪ توهان جي لاء ضروري آهي، ڇو ته هي مائيڪ جي بغير توهان جي آواز ٿي سگهي ٿو آڊينس وٽ اها سٺي ليول جي نه ويندي هجي. صلاح ڏني ۽ پنهنجي ايڪٽنگ لاء به توهان کي دعوت ڏيان ٿو ته اسان سان گڏ اچو ايڪٽنگ ڪيو. مين شي جيڪا آهي اها آهي ايڪٽنگ، اها توهان ڪري ويو ته پوء ويلاگ وغيره هي ڪو مسئلو ناهي. هي به اسان جي ٽيم آهي اهڙي ڳالهه ناهي، باقي بيسٽ آف لڪ. منهنجي چينل کي به سبسڪرائب ڪري ڇڏيو اگر جيڪو هن جا ويورس آهن منهنجي چينل کي به ڏسن HKTV حسن خان لکندو ته منهنجو چينل اچي ويندو توهان جي سامهون منهنجي پنهنجي تصوير لڳل آهي. هاڻي جيڪو آهي سو اسان وٺڻ آيا آهيون ڪلٽس ڪار جو ڪور چيڪ ڪيون ٿا پيا. مون سان گڏ آهي جواد صاحب. چيڪ ڪيون ٿا وڌيڪ پوء. هي واٽر پروف هوندا آهن؟ جي بابا. ٻيو ڪلر ڏسون. ڊسٽ به نه ويندا ته. گري ڪلر آهي هن ۾؟ ڪلر ڏيکار هڪ ٻه. بليڪ به اوڪي آ. هي ميرو نه ٿيندا صفا. پاڻ استاد جي رعايتي صفا. اري توهان جي لاء اها محبت. نه نه اسان لاء اڃا محبت ٿوري. हाँ तो यार ये जो है ना अभी हमने कलर ले लिया है ब्लैक कलर में है कवर ये वाला, चलो ट्राई करके देखते हैं घर जाकर। ओ रो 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 چغل ۾ هجي بڙائي ٻي ٻي ڪا شيء ڏسي جنا مٿان ان بس ۾ ٿيندي آهي انشاء الله نيڪسٽ ٽائيم راؤنڊ هلنداسين ٺيڪ آهي مهرباني. ها ته يار جيڪو اسان ڪور وغيره وٺي ڇڏيو آهي گاڏي جو وڌيڪ ٽرائي ڪيون ٿا گهر وڃي. جيئن مان رات جو سو گاڏي جو نئون ڪور وٺي آيم ته ان کان پهريون هن کي ته لاهيونس ٿا. ته يار جيڪو آهي سو توهان کي خبر هوندي جيئن مان ڪور وٺي آيم ڪار جو ڪلهه ته پوء جيڪو آهي سو هاڻي ڪور چاڙهيم سا پر ان جو پهريون يار واش ڪرائي اچان سڄي ميري لڳي پئي آهي گرمي ۾ اسان ته اگدا ته ڪانه ڪو ڌورائي اچون ڀلو آهي ڪڏهن نئين لڳي پئي آهي گاڏي. اليڪشن وغيره جيئن ته هلي ٿي پئي جاٿي ڪاٿي لڳا پيا آهن سين. او ڀائي صاحب رش لڳي پئي آهي هيڏي به باقاعده اليڪشن جو ماحول لڳو پيو آهي في الحال. يار ڏسون ٿا ڪاٿي آ سروس وارو ته سروس ڪرايون جو سٺو به هجي. ادھر چلتي هين هيڏي هلون ٿا پيا ڏسون ٿا ڪاٿي نه ڪاٿي سروس وارو ملندو. سامهون يار آهي ته سيون لکيل دل آ گئي هين ته بند لڳي پئي آ يار جيسيتائين ڪار سروس تي هاڻي آواز ته تان صحيح ايندو نه هوندو پڪ آ ڇو مشين ٿي هلي پئي هيڏانهن هنن جي ڪار سروس ٿئي پئي. ها ته يار ڪور ٽرائي ڪيون ٿا ڏسون ٿا جو. وئي. ٽرائي ڪري ڇڏيو آ باقي شام ڏسون ٿا راؤنڊ ڪاٿي نه ڪاٿي هڻون ٿا پيا. ها ته يار جيڪو آهي ناسي آ چڪو ته مان ڪور تي گاڏي چاڙهي ڇڏيو ۽ ڪور جيڪو آهي مونکي مليو اندازو گهڻي مليو آ 2000 ۾ مليو. واٽر پروف آهي ۽ ڊسٽ پروف به ڪيا بات هي تان ٿي آهي اگر توهان کي وٺڻو هجي ته ضرور وٺجو پنهنجي ڪار جي سيفٽي لاء. ائين ڪار بيٺي بيٺي يار ڌوڙ پئي ٿي وڃي وري ڪير هفتي هفتي ۾ سروس ڪرائي. اينڊ تي پوء ملنداسين ڪنهن ٻئي ويڊيو سان. پوء مان هاڻي پنهنجي دوست وقار کي به چئي ڇڏيو آهي اهو انشاء الله مائيڪ وٺندو جلد ئي ۽ توهان کي سٺا سٺا ويڊيو ڏيکاريندو سٺيون سٺيون پليسز ڏيکاريندو. پوء هن ويڊيو کي هتي ڪيون ٿا اينڊ تيسين تائين اسان کي ڏيو اجازت الله حافظ thank you so much.